أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. العدد. بۇ ساناقنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. سانلارنىڭكى بابى. يەنى ئەرەب تىلىدىكى سانلارنى مانا قانداق ئوقۇيمىز؟ ئۇنىڭغا بېرىدىغان ئېرابلار مانا قانداق، قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ثلاثة بالتاء قل للعشرة في عد ما آحاده مذكرة في الضد جرد والمميز اجرر جمعا بلفظ قلة في الأكثر. ئۈچنى تا بىلەن دېگىنسەن 10غىچىلىك. يەنى سالاسەتەننى تا بىلەن دېگىنسەن 10غىچىلىك، سالاسەتەن دەپ تا بىلەنچۇ مۇشتاق دە. نېمە دەسە، بىر نېمەسىنىڭكى ساناشتىكى ئۇ نەرسىنىڭكى مانا ئاھادلىرى، ئۇ نەرسىنىڭكى سانلىرى، يەنى ساناق، سانىلغان نەرسىلىرى نېمىدۇر؟ ئۇ مۇزەككەردۇر. يەنى ئۇ نەرسىنىڭكى، سانىلغان نەرسىنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ مۇزەككەركەن. مۇزەككەر بولسا، 3تىن 10غىچىلىك ئۇ ساننىڭكى ئاخىرىغا تانى ئۇلاپچۇ ئەكېلىسەن دەيدۇ. بۇ بىر قائىدە. يەنى 3تىن 10غىچىلىك بولغان ئارىلىقتا بىز ئۇ سانىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى مۇزەككەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ 3تىن 10غىچىلىك بولغان ساننىڭ ئاخىرىغا تانى ئۇلاپ ئەكېلىمىز. ئەسلىدە سانىلىدىغان نەرسىنىڭ ئۆزى مۇزەككەر بولغاندىن كېيىن، بىز باشتا باشقا يەردە ئوقۇغان قائىدىگە ئاساسەن، ئۇ مۇئەننەس مۇزەككەر بولىدۇ. مۇزەككەر بولغاندىن كېيىن مۇزەككەرگە تا كەلمەيدۇ. تا كەلمىگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەسلى تاسىز كېلىشى كېرەك. لېكىن ما ساننىڭكى ئۆزىدە بىزنىڭكى بۇ ھېلىقى ئوقۇۋاتقان مانا بۇ قائىدىنىڭكى قارشىسىدا 3تىن 10غىچىلىك بولغان ساندا سانىلىدىغان نەرسە، يەنى ئاھاد سانىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى ئۇ مۇزەككەر بولسا، ئۇنىڭغا تا قوشۇپ ئەكېلىمىز. مەسىلەن، نېمە دەپ؟ سالاسەتۇ، جائەنى سالاسەتۇ رىجالىن. كەلدىما ئۈچ ئەر كىشى دېسەك، سالاسەتۇ دېگەندىن كېيىن رىجالىن دېگىنىمۇ ئۈچنىڭكى سانىلغان ئاھادلىرى. ئۇ مۇزەككەر بولدى، بۇنىڭغا تا كېلىپ. ئەسلى قائىدە بويىچە، قىياس بويىچە سالاسە رىجالىن، سالاسۇ رىجالىن دېيىش كېرەك. ئۇنداق كەلمەيدىكەن ساننىڭ ئۆزى، تەتۈركەن ئەرەبلىكىدە. ئەربەئەتۇ رىجالىن، خەمسەتۇ رىجالىن، سىتتەتۇ رىجالىن، سەبئەتۇ رىجالىن، تىسئەتۇ رىجالىن، سامانىيەتۇ رىجالىن، ئەشەرەتۇ رىجالىن دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدىكەنمىز، ئۇنىچۇ دەيدىكەنمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى في الضد جرد والمميز اجرر جمعا في لفظ قلة في الأكثر دەيدۇ. قارشىسىدا، يەنى يۇقىرىقى مۇزەككەرنىڭكى زىددى بولغان مۇئەننەستە يالىڭاچ قىل. تانى نېمە قىل؟ ئۇنى خالىي قىل. يەنى 3تىن 10غىچىلىك بولغان ئارىلىقتا ئۇنىڭكى سانىلىدىغان ئىسىمنىڭكى ئۆزى مۇئەننەس بولسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە 3تىن 10غىچىلىك بولغان سانغا تانىچۇ ئەكەلمەيمىز. ئەسلى قىياس بويىچە مانا تا دېگەن مۇئەننەسنى بىلدۈرىدۇ. بۇنداقچۇ قىلىش كېرەك، ئەمما ما ساندا ئۇنداقچۇ قىلمايمىز. نېمە دەيمىز مەسىلەن؟ سالاسەتۇ جائەتنى سالاسۇ نىسۋەتىن ۋە ئەربەئۇ نىسۋەتىن ۋە خەمسۇ نىسۋەتىن ۋە سىتتۇ نىسۋەتىن سەبئۇ، سامانىيە، ئاندىن كېيىن تىسئۇ ئەشەرۇ نىسۋەتىن دەپ مۇشتاقچۇ دەيمىز. ئەمدى سالاسەتۇ نىسۋەتىن دېگەندە گەپ، مانا نىسۋەتىن دېگەن نېمە ئۇ؟ مانا ئايال. ئەسلى سالاسۇ دەپ نېمە؟ سالاسۇ دەپ مانا تاسىزچۇ كېلىدۇ. بۇنى نېمە دەپ ئوقۇيدىكەنمىز؟ سالاسۇ نىسۋەتىن، ئەربەئۇ نىسۋەتىن دەپ تاسىزچۇ ئوقۇيمىز. ئەمدى خوش، ئۇ ساننىڭ ئۆزى مەسىلەن ئۈچ، توققۇز ياكى يەتتە دېدۇق. بۇ بىر مۇبھەم. نېمە ئۇ؟ ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم نېمە بولىدۇ؟ مۇمەييىز بولىدۇ. ما يەردە دەيدۇ ئەمدى، مۇمەييىزنى، يەنى ئاشۇ ساندىن، 3تىن، ئاشۇ 10غىچىلىك بولغان مۇشۇ ساننىڭكى كېيىن كەلگەن، يەنى شۇ ئۈچ دېگەن، تۆت دېگەن ساننى ئايرىپ بېرىدىغان، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنى سەن ئۇنى نېمە قىل؟ زىرق قىل. زىرق قىپچۇ ئوقۇ. سالاسەتۇ رىجالىن. مانا، سالاسۇ نىسۋەتىن دەپ ئۇنى زىر دەپ ئوقۇ. مانا، سالاستىن كېيىن كەلگەن، سالاسەتتىن كېيىن كەلگەن ئىسىم نېمە ئۇ؟ مۇمەييىز. ئاۋۇ سالاس نېمە؟ مۇمەييەز. ما نېمە؟ مۇمەييىز، ئايرىپ بەرگۈچى. ئۇنداق بولغاندىكىن بۇنى زىر قىلغىن نېمە قىلغان ھالەتتە؟ جەمئىي بولغان ھالەتتە. مۇپرەت ئەمەس. جەمئىي بولغان ھالەتتە قەللەت، قىللەتنىڭكى لەپزىسى بىلەن. قىللەتنىڭ نېمىسى بىلەن؟ لەپزىسى بىلەن شۇ مۇشتاق شۇ دەيسەن. يەنى 3تىن 10غىچە بولغان ئارىلىقتا بۇ ساننىڭكى مۇمەييىزى زىر ئوقۇلىدۇ. ئەمما جەمئىي بولىدۇ. جەمئىي بولغان ۋاقىتتا جەمئىي يەنە ئىككى خىل. بىرسى جەمئىي كەسرەت، يەنە بىرسى جەمئىي قىللەت. مانا بۇنىڭكى مۇمەييىزى جەمئىي قىللەت بولۇپ كېلىشى نېمە ئۇ؟ ناھايىتى جىق. جەمئىي قىللەتچۇ كېلىدۇ. مەسىلەن، ئىندى سالاسەتۇ نېمە؟ پۇلۇس. سالاسەت نېمە؟ ئەپلۇس. مانا جەمئىي قىللەتنىڭ تۆت دانە ۋەزنىسى بار. ئەپئۇلۇن، پىئلەتۇن، ئەپئالۇن دېگەن. مانا مۇشۇ ۋەزنگە كەلگەن ئىسىمنى نېمە قىلىمىز؟ ئىشلىتىمىز. كۆپ ۋاقىتتا. ئەمما بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە جەمئىي قىللەت بولماي، جەمئىي كەسرەت بويىچە كېلىپ قالىدۇ. مەسىلەن، قانداق؟ جائەتنى، جائەنى سالاسەتۇ رىجالىن. رىجالىن دېگەن جەمئىي قىللەت ئەمەس، جەمئىي نېمە ئۇ؟ كەسرەت. شۇنىڭدەك جائەتنى سالاسۇ نىسۋەتىن. نىسۋەتىن دېگەن ئىمرائەتۇننىڭ جەمئىيسى. بۇنىڭكى ئۆزى جەمئىي نېمە ئەمەس، قىللەت ئەمەس. بۇنداق كېلىشنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئاز. ئەمما بۇنىڭكى جەمئىيسى، مۇمەييىزنىڭكى، لەپزىسى جەمئىي زىر ئوقۇلىدىغان، مانا جەمئىي قىللەت بوپچۇ، يەنى جەمئىيچۇ كېلىدىكەن، مۇپرەتچۇ كەلمەيدىكەن دەيدۇ. مەسىلەن، ئاللا تائالا ئەمدى ھېلىقى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، «ۋەل مۇتەللەقاتۇ يەتەرەببەسنە بىئەنفۇسىھىننە سالاسەتە قۇرۇ» دېدى. مانا تالاق قىلغان ئاياللار ئۆزىنى تۇتۇپ تۇرىدۇ، ئۆزىنى ساقلىتىدۇ، ئۆز نەپسىنى قانچە ئاي؟ ئۈچ قۇرۇ ساقلاپ تۇرىدۇ دېدى. ما يەردە ئەمدى سالاسەتە قۇرۇ دېگەندىكىن، ما بىزدىكى ما قائىدىگە ئاساسەن، يەنى دېمەك نېمە ئىكەن؟ يەنى بۇ قۇرۇنىڭ ئۆزى مۇزەككەركەن. چۈنكى 3تىن 10غىچە بولغان ئارىلىقتا، مۇزەككەر سانىلغان ئىسىم بولسا تا كېلىدۇ دېدى. سالاسەتۇ قۇرۇ دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى مۇئەننەسكەن. قۇرۇنىڭ ئۆزى مۇئەننەسكەن دېگەن گەپ بولىدۇ. مۇئەننەسكەن دېگەن گەپ بولغاندىن كېيىن نېمە؟ مۇزەككەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە سالاسەتۇ قۇرۇ پۇل. ئەسلىدە سالاسەتۇ ئەقرا دەپ كېلىشى كېرەك. ئەپئال ۋەزنىگە جەمئىي قىللەت. مانا مۇشۇنداق، مانا جەمئىي كەسرەتنىڭكى ۋەزنىگە بىنائەن مۇشۇنداق نېمە قىلىپ قالىدۇ، ئۇ كېلىپ قالىدۇ، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ئاز دەيدۇ ئەمدى. ۋە مىئەتەن ۋەل ئەلفە لىل پەردى ئەزىب، ئەزىب، ۋە مىئەتەن بىل جەمئى نەزرەن قەد رۇدىب. 100نى ۋە 1000نى پەردكە ئىزاپ قىلغىن. خوش، يۇقىرىدا 1دىن 10غىچە بولغان ساننىڭكى مۇمەييىزى زىر ئوقۇلىدىكەن، ئۇ جەمئىيچۇ بولىدىكەن. بۇ جەمئىيچۇ بولىدىكەن. ئەمدى ما يەردە ئەمدى، ما يەردە ئەمدى يۈزلۈك، مىڭلىق، 10 مىڭلىق دەيدىغان مۇشتاق بىر نېمە بار، سان بار. بۇ ساننىڭكى مۇمەييىزى قانداق كېلىدۇ؟ بۇ ساننىڭكى مۇمەييىزىنىڭ ئۆزىنى بۇ ئەلف، ئەلف دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئېلىپلام ساكىن. ئەلپۇن بولىدۇ، 1000 دېگەن گەپ. ئەگەر ئېلىپلامنىڭكى ئۆزىنى زىر ئوقۇساق، ئەلىفۇ دېسەك، ئۇ ھېلىقى مۇنداق سىزىق ئېلىپ پەتەسى ئېلىپنىڭكى ئىسمى. ئەلىپ. زىر ئوقۇيمىز. سان بولغان ۋاقىت ئەلپۇن دەپ لامنىڭ ئۆزى ساكىن ئوقۇيمىز. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا، مانا 300، 400، 500، 1000، 1000، 10 مىڭ دېگەن ۋاقتىمىزدا بۇ ساننىڭكى مۇمەييىزنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ ئۇ مۇپرەت بولىدۇ. مەسىلەن، قانداق؟ مىئەتۇ رەجۇلىن. مىئەتۇ رىجالىن دېمەيدۇ يەنە. مىئەتۇ مىرەئەتىن. 100 ئەر، 100 ئايال. سالاسۇ مىئەتى رەجۇلىن. مانا مىئەتنىڭ ئۆزى رەجۇلغا ئىزاپ قىلدۇق. مىئەت مۇزاپ، رەجۇل مۇزاپۇن ئىلەيھى بولدى. مانا مىئەت مۇزاپ، ئىمرەئەتۇ مۇزاپۇن ئىلەيھى بولدى. مۇشتاقچۇ قىلىسەن. دەيدۇ. ئىزاپ قىلغىنسەن، مانا نېمىگە، ئۇنىچۇ مىئەت ۋە ئەلفىنىچۇ ئىزاپچۇ قىل. ۋە مىئەتۇن جەمئىگە ئاز بولغان ھالەتتە ناھايىتى نېمە قىلدى؟ ئۇنى نېمە ئەگەشتۈرۈلدى. يەنى، ئەسلى يۇقىرىقى قائىدىگە ئاساسەن، مىئەتۇننىكى، ئۇنىڭكى مۇمەييىزى مانا مۇپرەت بولىدۇ، جەمئىيچۇ بولمايدۇ. لېكىن ئۇ مىئەتۇننىكى جەمئىيسىنى، يەنى مۇمەييىزنىڭ ئۆزىنىڭكى جەمئىي لەپز بولۇپ كېلىشى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ئاز. مۇشۇ ئەرەب تىلىدا ناھايىتى نېمە بولۇپ كېلىدۇ ئۇ؟ ئازچۇ بوپچۇ كېلىدۇ. بۇنى نېمە قىلىپ قويۇڭ ئۇنى؟ ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ ئەمدى. مەسىلەن، قۇرئانى كەرىمدە سۈرە كەھپنىڭكى ئايىتىدە، «ۋەلەبىسۇ فى كەھفىھىم سالاسە مىئەتىن سىنىنە» دەپتۇ. ئەسلى نېمە دەيمىز بىز؟ «ۋەلەبىسۇ فى كەھفى سالاسە مىئەتىن سىنىنە ۋەزدادۇ تىسئەن.» مانا مۇشۇ يەردە مىئەتۇ سىنى دېگەن جەمئىي. مۇشۇنداق ئەسلى مىئەتۇ سەنەتىن دەپ كېلىشى كېرەك. ئۇنداق كەلمەي سىنىنە دەپ كېپتۇ. كەلگەندىن كېيىن بۇ نېمە ئىكەن؟ ئۇ ئازكەن دەيدۇ ئەمدى. بەزى قارىيلار، يەنى قىرائەتتە مۇشۇنداقچە ئوقۇيدۇ. «ۋەلەبىسۇ فى كەھفىھىم سالاسە مىئەتىن سىنىنە ۋەزدادۇ تىسئەن» دېگەندەك. وأحد اذكر، وأحد اذكر. وصل، وأحد اذكر واصلا هو بعشر مركبا قاصد معدود ذكر. دەيدۇ ئەمدى. مۇرەككەبەن قاسىدە. مۇرەككەبەن قاسىدە مەدۇدىن زەكەر. قاسىدە مەدۇدىن زەكەر دەيدۇ. مەدۇدىن زۇكىر ياكى زۇكىر. دەيدۇ. ۋە بىرنى زىكىر قىلغىن ۋە ئۇلىغىنسەن ئۇ ئەھەدنى زىكىر قىل ۋە ئۇلىغىنسەن شۇ ئەھەدكە 10نى نېمە قىلغىن، ئۇلا مۇرەككەپ بولغان ھالەتتە. ئىككىسى قوشۇۋاتىمىز دەيدۇ. مۇزاپ، مۇزاپلار دېگەن گەپ يوق. نېمە دەپ؟ ئەھەد ئەشەرە دەپ. مۇشتاق قىلىۋاتسا، مەدۇدنىكى، مانا مەدۇدنىكى زىكىر قىلىندى. ياكى زەكەر. يەنى ئەركەك بولغان مەدۇدنىكى ئۆزىنى مەقسەت قىلغان ھالەتتە. يەنى 11 دەيمىز، 11 دېگەن ۋاقتىمىزدا ئۇنىڭكى سانالغان ئىسىمنىكى ئۆزى مۇزەككەر بولسا ئەھەدە ئەشەرە چۇ دەيمىز. ئەھەدە ئەشەرە دەيمىز. چۈنكى يۇقىرىدا ئۈچتىن 10غىچىلىك مۇزەككەرنىكى، مەدۇد مۇزەككەر تاسىز كەلتۈردۇق. ئۇنداق بولغاندا ئەھەدە دېگەن مۇزەككەر زادى. ئەشەرنىكى ئۆزىگە تا كەلمەيتتى. ئۇنداق بولغاندا ئەھەدە ئەشەرە رەجۇلەن. مۇنداقچۇ دەيمىز. دەيدۇ. وقل لدى التأنيث إحدى عشرة والشين فيها عن تميم كسرة. ۋە دېگىنسەن مۇئەننەسنى سالغان ۋاقتى ئۆزىدە نېمىدە؟ ئىھدا ئەشەرەتە دە. مانا بۇ غەيرىي قىياس. ئەمدى مۇئەننەسنى سالغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى مۇئەننەسلىك ئالامىتى نېمە بولىدۇ؟ مەقسۇر بولىدۇ، ئېلىپ. مەسىلەن، ئەسا، مۇسا دېگەنلىدەك، ئېلىپ مەقسۇر دەيمۇ، بۇلار دېگەندەك. ئەمدى بۇنىڭكى، ئۇنىڭكى مۇرەككەپ قىلىپ، 10نى قوشقان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلى قىياس بويىچە تا كېلىدىكەن. نېمە كېلىدىكەن؟ ئىھدا ئەشەرەتە كېلىدىكەن. ئەسلى يۇقىرىقى گەپكە ئاساسەن قانداق كېلىش كېرەكتى؟ ئۇ چاغدا ئۈچتىن توققۇزلۇق مۇئەننەس سانالغان نەرسە مۇئەننەس تاسىز كەلسە كېرەكتى. لېكىن ئىھدا ئەشەرە دەپ كېلىش كېرەك. لېكىن مايا كەلگەن ۋاقتىدا ئەسلى قايتىپ ئىھدا ئەشەرەتە ئىمرائەتەن دەپ مۇنداقچۇ كېلىدىكەن. ئەمدى ئەشەرەتە دەپ نېمە ئوقۇيمىز بۇنى؟ شىننىڭكى ئۆزى زىبەر ئوقۇيمىز. بۇ پۇسا تىل. شىن، بۇ ئەشەرەتە بەنى تەمىمى قەبىلىسىدىن زىر ئوقۇدى ئۇ بەنى تەمىم قەبىلىسى. نېمە ئوقۇدى؟ ئىھدا ئەشىرەتە. ئىھدا ئەشىرەتە ئىمرائەتەن دەپ، ئەشىرەتە دەپ مۇنداق نېمە قىلدى؟ ئوقۇدى. مانا ھىجاز، نېمىسى، ئەرەبلىرى ئەشەرەتە دەپ، ئەشەرنىڭ ئۆزى زىبەرچۇ ئوقۇدى. بۇنى نېمە قىلىپ قويۇڭ ئۇنى؟ ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ ئەمدى. ومع غير أحد وإحدى ما معهما فعلت فافعل قصدا. ئەمدى يۇقىرىدا 10نى مۇرەككەپ قىلغان ساننىڭ ئۆزىدە 10دىن كېيىن، مۇرەككەپ قىلغان ساننىڭ ئۆزىدە 11 دېگەن ۋاقىتتا ئەھەدە دەيدىغان بولدۇق. 11 دېگەن ۋاقىتتا ئىھدا دەپ ئەشەرنىڭ ئۆزىگە تانى ئەكەلىدىغان بولدۇق. تانىچۇ نېمە قىلغان بولدۇق؟ ئەكەلىدىغان بولدۇق. ئەمدى ئا مۇزەككەرچۇ تا كەلمەيدىغان بولدى. ئەھەدە ئەشەرە رەجۇلەن دەيدىغانچۇ بولدۇق ئەمدى. ئەمدى ئۇ يەنە ئەسلى نېمىسىگە ئاساسەنچۇ چۈشتى ئەمدى. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئەھەد بىلەن ئىھدانىڭكى غەيرىسى بىلەن باردۇر. ئەھەدە ئىھدانىڭ غەيرىسى قاۋۇ؟ 11، 12دىن باشقا 13، 14، 15، 16. مانا مۇشۇ ئەمدى. بىلەن باردۇر، ئانداق بىر نېمەسىكى، شۇ ئەھەد بىلەن ئىھدا بىلەن قىلدىڭ سەن. قىلغان نەرسە نېمىتى؟ مەسىلەن، ئەھەدە ئەشەرە دەپ مۇزەككەرنى تاسىز، مۇئەننەسنى تا بىلەن كەلتۈردۇق. شۇ نەرسىنى قىلدىڭ، شۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۇنى قىلغىن، قەستەن قىل. مەسىلەن، نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەھەدە ئىھدانى باشقا، ئىسنا ئەشەرە رەجۇلەن. ئايالىچۇ، ئىسناتا ئەشەرەتە دەپ تانى نېمە قىلىمىز ئۇ چاغدا؟ ئىسناتا ئەشەرەتە ئىمرائەتەن. سالاسەتە، مانا نېمە دەيمىز؟ ئەشەرە رەجۇلەن. سالاسە ئەشەرەتە ئىمرائەتەن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەيمىز دەيدۇ. ولثلاثة وتسعة وما بينهما إن ركبا ما قدما دەيدۇ. ئەمدى ۋە ئۈچ ئۈچۈن باردۇر. ۋە توققۇز ئۈچۈن باردۇر. ۋە ئانداق بىر نېمەسىكى ئۈچ بىلەن توققۇزنىڭكى ئارىدىكى سان ئۈچۈن باردۇر. ئەگەر تەركىب قىلىنسا، مانا ئۈچ ۋە توققۇزنى، يەنى ئەشەر بىلەن قوشسا، قوشۇلسا، ئىككىسى ئۈچۈن باردۇر. ئانداق بىر نېمەسىكى ئىلگىرى قىلىندى ئۇ نەرسە. يۇقىرىدىكى نەرسە نېمە قىلىندى؟ ئىلگىرى قىلىندى، شۇ نەرسە شۇ بولىدۇ. يەنى يۇقىرىدا ئىلگىرى قىلغان نەرسە نېمىتى؟ ئۈچتىن 10غىچىلىك، مۇزەككەر بولغان بولسا تا بىلەن، مۇئەننەس بولسا تاسىز. ئەمما 10غا يېتىپ مۇرەككەپ بولغاندىن كېيىن ئەشىرنىڭ ئۆزىگە مۇزەككەر قائىدە بويىچە تاسىز، مۇئەننەسكە تا بىلەن كېلىدىغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن بىز 11، 12نى گېپىنى قىلدۇق. ئۇنىڭدىن باشقا 13تىن 19غا ئىسىم مۇرەككەپ قىلىپ، 13، 14، 15، 19 دېگەن بولساق، ئۇ چاغدا يۇقىرىقى گەپكە ئاساسەن دەيسەنكى، ئۇنىڭكى سانى مۇزەككەر بولغان بولسا، ئۇنىڭكى سانى مۇزەككەر بولغان بولسا، ئۈچتىن توققۇزغا تانى ئەكەلىمىز، ئەمما ئەشەرگە تاسىز ئەكەلىمىز. نېمە دەپ؟ سالاسەتە ئەشەرە رەجۇلەن. سالاسە ئەشەرەتە ئىمرائەتەن. مانا، سالاسەتە ئەشەرەتە، ئەشەرە رەجۇلەن. مانا، يۇقىرى قائىدە شۇ. سالاسە ئۈچتىن 10غىچىلىك. مانا، نېمە بولدى؟ تاسىز تا بىلەن بولدى، مۇزەككەردە. سالاسەت كەلتۇق. ئەشەرگە مۇرەككەپ بولغان مۇئەننەس تاسىز كەلتۈرىدىغان بولغانتۇق. بۇنى تا كەلتۈردۇق. شۇڭا سالاسەتە ئەشەرە رەجۇلەن. مۇئەننەس ئۈچۈن، مۇئەننەستە ئۈچتىن توققۇز تاسىز كېلەتتى. ئەمما ئەشەرگە مۇرەككەپ قالغان ۋاقىت ئۆزىدە تا بىلەن كەلدى. نېمە دەيتتۇق؟ ئۇ چاغدا ئايال بولسا، سالاسە ئەشەرەتە ئىمرائەتەن. سالاسە ئەشەرەتە ئىمرائەتەن. ئەربەئەتە، نېمە؟ ئەربەئە ئەشەرەتە ئىمرائەتەن. خەمسەتە، خەمسە ئەشەرەتە ئىمرائەتەن. سىتتە ئەشەرەتە ئىمرائەتەن. دەپ مۇشتاقچۇ دەيمىز. مۇزەككەرچۇ؟ سالاسە ئەشەرە، سالاسەتە ئەشەرە رەجۇلەن. مانا ئەربەئەتە ئەشەرە رەجۇلەن. خەمسەتە ئەشەرە رەجۇلەن دەپ مۇشتاقچۇ دەيمىز. بۇنى ئارىلىشىپ كېتىدۇ. مۇشۇ ساننىڭ ئۆزىگە بەك دىققەت قىلمىساقچۇ بولمايدۇ. واو لئەشرەتە ئىسنەتەي ۋە ئەشرە ئىسنەي ئىزا ئۇنسا تەشا ئەۋ زەكەرە. ۋەل ياۋۇ لىغەيرى رەفئى ۋەرفەئ بىل ئەلىف والفتح في جزئي سواهما أدب. دەيدۇ. يەكۈن قىلغىن سەن 10غا ئىسنەيننى، نېمە ئىسنەتەيننى ۋە ئەشرنى، ۋە ئەشرگە ئىسناننى. قانداق چاغدا؟ قاچانكى مۇئەننەسنى خالىساڭ ياكى زەكەرنى خالىساڭ. يەنى سەن ئاۋۇ ئىسنەتەيننى، مانا ئىسنەتەيننىڭكى ئۆزىنى ئەشەرەتىگە ئىسنەتەيننى يېقىن قىلىسەن. بىز يۇقىرىدا دېدۇق. ئۇنى قانداق چاغدا مۇئەننەسنى خالىساق، مۇئەننەسنى ماڭغۇچى بولسا نېمە دەيمىز؟ ئىسنەتەي ئەشەرەتە رەجۇلەن. چۈنكى ئانىدا ئۈچتىن دېدۇق، بىردىن ئىككىگە كەلگۈچە زادى ئاشۇ قىياس بويىچە بولىدۇ. مۇزەككەر، تاسىز، مۇئەننەس تا بىلەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا ئۇنى مۇرەككەپ قىلغان ۋاقىت ئۆزىدە، يەنى ئەسلى قائىدىگىچە بولىدۇكى، ئىسنەتەي ئەشەرەتە نېمە دەيمىز؟ ئىمرائەتەن. ئىسنەتەي ئەشەرەتە ئىمرائەتەن. ئەسلى ئىسنەتانىتى. ئىسنەتانىتى. ئىسنەتان بولغاندىكىن نۇننىڭكى ئۆزى. مانا ما ئەشرىنىڭ ئۆزىگە لەپزىي جەھەتتە ئىزاپەت قىلىندى دەپ. ھەقىقىي ئىزاپەت ئەمەس. ئىككىسى مۇرەككەپ قىلدۇق. قوشۇۋاتقاندىكى بۇ يەردە گويا ئىككىسى بىر گەپ بولدى دەپ، شۇ ئېتىبارلا ئايەردىكى تەسنىيەنىڭكى نۇنى بولغان ئىسنەتانى دېگەن نۇنچۇ كېتىپ قالىدۇ. ئەر كىشىگە ئىسنانى. مۇئەننەسكە تا بولغاندىكىن ئىسنەتانى بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئەشرنى قوشقان ۋاقىتتا ئەشرەتىگە ئۇ چاغدا تانى قوشۇپ مۇئەننەسكە، مۇزەككەر ئۈچۈن تا كەلمەيدۇ. ئىسناغىچۇ ئىككىگە مۇئەننەس لەپزى ئىشلىتىلمەيدۇ. ئىسنا ئەشەرە رەجۇلەن. ئىسنەت، ئەشەرەتە دېمەيمىز. مانا مۇشتاقچۇ دەيسەن دەيدۇ. ئەگەر زەكەرنى خالاپ قالساڭ نېمە دەيكەنمىز ئۇنى؟ ئىسنا ئەشەرە رەجۇلەن. ئىسنا ئەشەرە رەجۇلەن. مانا ھەر ئىككىلىسى نېمە يوق؟ تاچۇ يوق. ئانىدىچۇ مۇئەننەستە ھەر ئىككىلىسى تاچۇ بار. ئەمدى ئىسناغا كەلگەن ۋاقتىدا ئىسنا ئەشەرە رەجۇلەن، ئىسنەتا ئەشەرەتە ئىمرائەتەن دېگەن ئىسناغا كەلگەن ۋاقتىدا تەسنىيە بولدى، بۇنىڭغا ئېرابنى قانداق بېرىمىز؟ دېسە دەيدىكى، ۋە يا رەببىنىڭكى غەيرى ئۈچۈندۇر. رەببىنىڭ غەيرى ئۈچۈن. يەنى ئۇ ئىسنەتا ئىسنانىڭكى ئۆزى نېمە ئوقۇلۇپتۇ ئۇ؟ يا ئوقۇلۇپتۇ. يا ئوقۇلغاندىن كېيىن جەزمەن بۇ رەببىنىڭكى باشقىسى بولغان نەسب ياكى جەر بىلەن بولىدۇ. يەنى ئىسناتانىڭكى ئۆزى، ئىسنانىڭكى ئۆزى رەببى ۋە نەسب جەر ھالەتتە يا بىلەن بولىدۇ. نېمە دەپ مەسىلەن، رەئەيتۇ ئىسنەي ئەشەرە رەجۇلەن، يەنى ئىسنەي دەيمىز. ۋە مەرەرتۇ بى ئىسنەي ئەشەرە رەجۇلەن. مانا يا بولدى يەنى ئىسنەي دەپ. ئەمما رەببىيلىك ھالەتتە شۇ، جائەنى ئىسنا رەجۇلەن. نېمە؟ ئىسنا ئەشەرە رەجۇلەن. نا دەپ ئېلىپ بىلەنچۇ دەيمىز. ۋەل پەتھۇ فى جۇزئەي سىۋاھۇما ئۇدىب دەيدۇ. مانا پەتھى بۇ ئىككىسىنىڭكى، بەلگىنىڭكى ئىككىسىنىڭكى. ئىسنەتا، ئىسنا دېگەن ئىككى لەپزى بار. ئىككى لەپزىنىڭكى باشقىسىنىڭ ئىككى جۈزئىسى بار. ئەشەرە، ئەشەرە. مۇشۇنىڭدا زىبەر ئۇنسۇ پەتھى نېمە قىلىندى؟ ئېلىندى. يەنى ئېرابتا مانا ئىسنانىڭكى ئۆزى، ئىسناتانىڭ ئۆزى، ئىسناتا، ئىسنا ئەشەرە، ئىسناتا ئەشەرەتە دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ يۇقىرىقى ئىسنانىڭكى ئۆزى مۇئرەب بولىدۇ. ئىسناتا ئىسنەي. ئېراب مۇئرەب بولىدۇ، مۇئرەب يۇقىرىقى ئامىل نېمە تەقەززا قىلسا، ئەنە رەببىيلىك ھالەتتە ئېلىپ بىلەن نەسب جەرلىك ھالەتتە يا بىلەن بولىدۇ. لېكىن ماۋۇ ئۇنىڭدىن باشقا، ئىسنا، ئىسناتەيدىن باشقا بولغان ئەشىرە بار. ئەشىرىنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ مەبنى نېمىنىڭ ئۈستىگە؟ زىبەرنىڭ ئۈستىگە. بۇ ئۆزگەرمەيدۇ. رائىنە جائەنى ئىسنا ئەشەرە رەجۇلەن. ئىسنا. ئەشەرە دە، ئەشەرۇ دېيىش كېرەكتى. ئۇنداقچۇ بولمىدى. زىبەرنىڭ ئۈستىگە مەبنى. شۇنىڭدەك نېمە دەيمىز؟ ۋەرائەيتۇ ئىسنەي ئەشەرە. ئىسنەي دەپ ئەنە يا ئوقۇلدى. ئەشەرە دەپ زىبەر ئوقۇلدى، زىبەرنىڭ ئۈستىگە ئوقۇلىدۇ. شۇنىڭدەك مۇئەننەسمۇ شۇنداق. مۇئەننەسمۇ نېمە؟ جائەتنى ئىسنەتا ئەشەرەتە ئىمرائەتەن. مانا ئەشەرەتە. جائەتنى ۋەرائەيتۇ ئىسنەتەي، يەنى نەسب ھالەتتە يا بىلەن بولاتتى. ۋەرائەيتۇ ئىسنەتەي ئەشەرەتە ئىمرائەتەن. ئەشەرەتە دەپ نېمە ئوقۇلدى ئۇنى؟ زىبەرچۇ ئوقۇلدى. مۇشۇنداق نېمە ئوقۇيمىز ئۇنى؟ زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ ئەمدى. وميز العشرين للتسعين بواحد كأربعين حين. ۋە تەميىز قىلغىن سەن، ئايرىغىن سەن 20نى 90غىچىلىك. ئەمدى بىز ئەمدى 1دىن 10، 10دىن كېيىن ئاندىن كېيىن 20گىچە بولغان ئارىلىقتىكى ساننى قانداق ئېراب قىلىپ، قانداق ئوقۇيمىز، بۇ تۈگىدى. 20دىن كېيىن ئەمدى 90غىچە بولغان ئارىلىقتا قانداق ئوقۇيمىز؟ يەنى 100گىچىلىك. دېسە، 20دىن 90غىچە بولغان ئارىلىقتا ئۇنىڭدىن كېيىن كەلگەن مۇمەييىز ئىسىمنى سەن، مانا ۋاھىدنى كەلتۈر. ۋاھىد مۇپرەت بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ۋاھىدچۇ، مۇپرەتچۇ بولىدۇ ئۇنىڭ ئىسمى. مەسىلەن، نېمە دەي؟ ئەربەئىنە ھىينەن. 40 زامان دېدۇق. مانا ئەربەئىن دېگەن 20دىن كەلگەن 90غىچىلىك بولدى. ئۇنىڭكى ئاخىرىدا كەلگەن ئىسىم مۇمەييىز بولىدۇ، يەنى ھىينەن دېگەن، ھىينەن دېگەن مۇپرەتچۇ، بوپچۇ كەلدى. مەسىلەن، نېمە؟ ئەربەئىنە رەجۇلەن. ئەربەئىنە ئىمرائەتەن، سالاسىنە رەجۇلەن، سالاسۇنە ئىمرائەتەن دەپ مانا مۇشتاق كېلىدۇ. ئۇ چاغنىڭىزدا ئۇنىڭكى مۇمەييىزى بۇ، يەنى بوغماق، ھېلىقى سان دەيمىز، بوغۇم سان دەيمىزغۇ. 20، 30، 40، 50، 60، 70، 80، 90. مانا مۇشۇ سانلارنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مۇمەييىزى مۇپرەت نېمە بولىدىكەن؟ مەنسۇپ ئوقۇلىدىكەن. يەنى پەتھى ئوقۇلىدىكەن. ئىشرۇنە رەجۇلەن، سالاسۇنە ئىمرائەتەن، ئەربەئىنە نېمە؟ رەجۇلەن دەپ مۇپرەت ھەم نەسبچۇ ھىينەنگە ئوخشاش مۇشتاقچۇ ئوقۇلىدۇ دەيدۇ. وميزوا مركبا بمثل ما ميز، ما ميز عشرون فسويا هما. وميزوا مركبا بمثل ما ميز عشرون فسويا هما دەپتۇ. خوش، ئەمدى بوغماق سان بار. يەنى بوغماق. 20، 30، 40، مۇشۇ بوغماق سان دەيمىزغۇ. مۇشۇ ساننىڭكى ئارىلىقىدىكى مۇرەككەپ بولغان سان بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، 21، 22، 23، 30، 31، 35، 87، 97 دېگەندەك. مانا مۇشۇ ساننى. ئۇ چاغىمىزدا بۇ ساننى قانداق قىلىمىز، قانداق ئوقۇيمىز دېسە، مانا تەميىز قىلدىلار ئۇلار مۇرەككەپ بولغان ھالەتتە، مۇرەككەپ بولغان ھالەتتە تەميىز قىلدى. ئانداق بىر نېمەسىنىڭكى ئوخشىشى بىلەنكى تەميىز قىلىندى 20نى. 20نى بىز قانداق قىلغانتۇق؟ تەميىز قىلغانتۇق. 20نىڭكى تەميىزى نېمە بولدى دېگەن يۇقىرىدا. مانا مۇپرەت مەنسۇپ بولىدۇ. ئىشرۇنە رەجۇلەن، ئەربەئىنە ھىينەن دەپ مۇشتاق نېمە بولىدۇ؟ مۇمەييىز بولىدۇ دېگەنتۇق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ بوغماق سامان نېمىدىن كېيىن، مۇشۇ بوغماق ساندىن كېيىنكى 25، 27، 35، 47، 67، 99 دېگەندەك مۇشۇ سانغا مۇرەككەپ قوشقان ۋاقتىمىزدا ئۇنىڭ ئاخىرىدا كەلگەن مۇمەييىز ئىسىم مۇپرەت مەنسۇپچۇ بولىدۇ. مۇنسەپ مەنسۇپ بولىدۇ. نېمە دەپ، مەسىلەن، خەمسە ۋە ئىشرۇنە رەجۇلەن. يەنى خەمسەتۇن ۋە ئىشرۇنە رەجۇلەن. خەمسە ۋە ئىشرۇنە نېمە؟ ئىمرائەتەن. ھە، سالاسۇن ۋە سالاسۇنە نېمە؟ سالاسۇن ۋە سالاسۇنە ئىمرائەتەن. سالاسەتۇن ۋە سالاسۇنە رەجۇلەن. مانا تىسئەتۇن ۋە تىسئۇنە رەجۇلەن. تىسئۇن ۋە تىسئۇنە نېمە؟ ئىمرائەتەن دەپ، مانا ئىمرائەتەن، رەجۇلەن دەپ، ئۇ چاغدا مۇپرەت مەنسۇپ نېمە قىلىندى، ئوقۇلدى، مانا مۇشتاقچۇ قىلسەن. ئۇنداق بولغاندىكىن بارابەر قىلسەن، بۇ ئىككى مۇرەككەپ بولغان ئىسىمنىڭكى ئىرابى ۋە ئۇنىڭكى كەلتۈرگەن ئىسىمنىڭكى ئوخشاشچۇ قىلسەن. يەنى مۇپرەت مەنسۇپچۇ نېمە قىلسەن، ئۇنى قىلسەن دەيدۇ ئەمدى. دەيدۇ. وإن أضيف عدد مركب يبقى البناء وأذن قد يعرب. دەيدۇ. ئەگەر ئىزاپ قىلىنسا مۇرەككەپ بىر ساننى. بىز ئەمدى يۇقىرىدا مۇرەككەپ سان قىلدۇق. مەسىلەن، 11، 15، 19، 21، 19، مۇشۇ ھېلىقى مۇرەككەپ سان دېدۇققۇ ئەمدى. مۇرەككەپ سان بولغاندىن كېيىن شۇ ھېلىقى 13تىن 19 بولغان ئارىلىق مۇرەككەپ سان. بۇ مۇرەككەپ سان ئۆزى مەبنىي بولغان بولدى ئەمدى. مەبنىي بولۇپ، ئۇنىڭكى ئېرابى، قانداق ئامىل كەلسە، ئۇ ھەرگىز ئۆزگەرمەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ سالاسە ئەشەرەتە ئىمرائەتەن. ئىمرائەتەنەن. سالاسەتە ئەشەرە دەپ ئوقۇدۇق. ئەربە ئەشەرە. مۇشۇنداق ھەر ئىككىسى نەسبچە ئوقۇلىدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ. ئەگەر ئىزاپ قىلسا ئەدەدى مۇرەككەپنى. مۇرەككەپ بولغان ئىسىمنى بىر نەرسىگە ئىزاپ قىپتۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، سېنىڭكى 15ىڭ. سېنىڭكى 19 پۇلۇڭ. سېنىڭكى نېمە؟ سېنىڭكى 17 پۇلۇڭ، 12 پۇلۇڭ، 13 پۇلۇڭ دەپ، ئۇ چاغدا خەمسەتە ئەشەرەكە. مەسىلەن، خەمسەتە ئەشەرەكە. دەپ، سېنىڭكى 15ىڭ دەپ مۇنداق نېمە قىپتۇ ئۇنى؟ مۇرەككەپ ئىسىمنى يەنە بىر نەرسە ئىزاپ قىلغان بولسا، ئۇ چاغ قانداق قىلىمىز دېسە، باقى قىلىدۇ مەبنىنى. مەبنى شۇ پەتىمچۇ قېلىپ قالىدۇ. يەنى يۇقىرىدىكى نېمە، 12، 13، 14، 15، 19 ئىسىم ھەر ئىككىسى مەبنىي زىبەرنىڭ ئۈستىگە. بۇ زىبەرلىك ھالەتتە شۇ پەتىم قېلىپ قالىدۇ، ئۇنىڭ بېشىغا ھەر قانداق ئامىل كەلسىمۇ. ۋەلىكىن ئۇجۇز، ئۇنىڭكى قۇرۇقى، ئىككى تەركىب، ئىككى سان تەركىب تاپقان باشتىكى ئىسىم ئۇ. ئۇنىڭكى قۇرۇقى بولغان ئىككىنچى بولغان ئىسىم، مەسىلەن، ئەشەرەتە. شۇنداقمۇ؟ ياكى ئەشەرە. بۇ قۇرۇق بولغان ئىسىم بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئېرابچۇ بېرىلىدۇ. يۇقىرىقى ئامىل نېمىنى تەقەززا قىلسا، شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا ئېرابچۇ بېرىلىدىغانچۇ گەپچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. نېمە دەپ مەسىلەن؟ ۋەرائەيتۇ خەمسەتە ئەشەرىكە. مەسىلەن، كۆردۈم مەن سېنىڭكى 15ىڭنى دەيدىغان يەرنىڭ ئۆزىدە ئەسلى خەمسەتە ئەشەرەكە دېيىش كېرەك. بەزى ۋاقىت دېگەندىن كېيىن ۋەرائەيتۇ خەمسەتە ئەشەرىكە. مانا ئەشەرنى ئانىغا ئىزاپە قىلىپ، زىر ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. شۇ نېمە؟ مانا جائەنى خەمسەتۇ ئەشەرىكە. ۋەرائەيتۇ خەمسەتە ئەشەرىكە. ۋە مەرەرتۇ بىخەمسەتى ئەشەرىكى، ئەشەرىكى، ئەشەرىكە دەپ، مانا بۇ مۇنداق ئېراب بېرىدىغان ئىش ناھايىتى ئاز. ئەرەب تىلىدا شۇ بەك نېمە ئاز دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.